Vous savez très bien que lorsqu'on a un AVC, dès qu'il y a un faux pas, on récidive. Et dès qu'on récidive, ça devient encore un peu plus grave. La preuve, je ne sais pas si je suis un chef de charrette à l'école. Quand plus ou moins, il marchait. Moi, effectivement, il avait le bras, il marchait difficilement. Quand il dit que le Houma qui a ardé, il a dit qu'il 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 a dit. اي بي كوم سي تان افيسي على بالك مع الوقت مع المرض لافيسي زاد تاثر فيه عشا مسكينه كتشوف بالشريط هذا تخطيه شريطين بوش با نهضروا على الكومبورتمون تاع الانسان هذا اللي العباد ما يعرفوش لا جوناس اكتويال لا جينيراسيون جديده يعرفوا غير حسن الله المصلح وانما ما يعرفوش الشخصيه تاعو اور هاد الشخصيه هذه اولا حاج بيت ربي بليزيور فوا انسان ينتقم لها الاكستريم يبكي مع القليل يبكي مع المسكين À l'époque, il y a des dents qui sont basés à l'air, qui sont au commissariat central d'ailleurs. C'est un bonhomme qui ne recule devant rien du tout. Mais quand il y a des dents, il y a des dents, il y a des dents, c'est un monument. لما نتكلم مع الحسن الماس ربي يشافيه وان شاء الله يطول عمره نقول هذا شرف كبير اللي نحضر له الى تكريم حضرت له بعض التكريمات في مع بعض من المناسبات واليوم تان لما الجمعيه الحيره لان هي عندها نقول هدف ثقافي ورياضي ونقول حتى ديني هذا يبين القيمه تاع الشخصيه هذه العظيمه الكرويه على حسن الالماس. حسن الالماس قد ما ديري له التكريم قليل لان سي اون سوميتي حاجه اسم كبير وثقيل و بلوس كو ثقيل و الاخر ما نجم نقول لك سيتي ان تري غران جوار ان تري غران فوتبالور دوماج كو في الوقت تاعو هذاك الوقت ما يميريتي لو بالون افريكان باسكو اي تي دو لوان لو ميور. الشخصيه الرياضيه المحبوبه لدى شباب الوزداد ولدى الشعب الجزائري هو الحاج الحسن الالماس ربي يشافيه ان شاء الله فاردنا ان تكون مناسبه للفرح بمناسبه يوم الشهيد.